سي ئي جوڀن ڏينهڙا، جڏهن سڄڻ سفر هليا. روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن. مون کي چاڙهي جيئن، ويو وڻجارو اوهري. واه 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 سائين واه واه. سالو! وڻجاري ويچاري پنهنجي ماء کي چئي پئي ته اهي ئي منهنجي جوڀن جا ڏينهن ها، جڏهن سڄڻ سفر هليا. اي جيجل! آئون هاڻ ڪيئن ڪيان؟ جي روئان ٿي ته به سڄڻ وڃڻ کان نه ٿا رهن. هتي ته جيئري ئي سکيا تي چاڙهي وڻجارو ٻيڙيء چڙهي هليو ويو. واهه سان لطيف واهه. سالو! وري لطيف سائين چئي ٿو، نه سي تڙ هوڙاڪ. نه وايون وڻجا. سرتيون سامهون جن جا، اڄ پڻ ڇڪيم چاڪ. ماريم فراق، پاڙي ڇون پرينء جا. سالو، سمجهاڻي اها آهي ته نه بندر تي اهي ٻيڙيون آهن، نه ئي اهي رهاڻيون آهن. اي سرتيون، منهنجي اندر ۾ پرينء جي وڇوڙي جا سور ٿا ٻرن. سائين لطيف ڪمال ڪري ڇڏيو آ. سالو، شاهه سائين وڻجاري جي عورت جي ڏکن، جداين کي، وڇوڙن کي تمام گهرائيء سان پرکيو آهي. جيڪڏهن اسين ان جي سٽ سٽ تي ويهي سوچيون ٿا نه ته اهي سڀ پيڙائون اسان جي ئي بدن مان گذرن ٿيون. بيشڪ سائين لطيف ڪمال ڪري ڇڏيو آ. سالو، لطيف سرڪار ته لطيف آهي. لطيف سائين ڪير سڏائي؟ لطيف سائين ته لطيف آهي. جيئي لطيف. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.